Hello, Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. There we listen next lesson start Hasatu Haza. Okay. And repeat preview lesson. This is for really neatly. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ألف لام ألف باء ألف لام ألف لام لام ألف لام حاء لام ألف باء لام باء كاف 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 باء كاف باء كاف ألف كاف ألف با كاف تاء تا كاف ساء با تاء ساء نون ياء با ألف نون ألف تاء ألف ياء ألف تاء ألف با سين ياسين نون سين تاسين ساسين ساجيم تاحا نون خاء ياحا باجيم يامين بامين نون ميم تاميم ساميم با يا نون يا نون لام تا نون لام با لام يا تا لام سلام نون بانون بانون نون تايانون يا تانون ساسانون جيم حاء خاء. Next hard to and khaza. Okay, inshallah. حاسا حاسا خابا خابا جيم تا جيم تا طاحتا طاحتا يا جيم با يا جيم با باخاتا باخاتا تا ها تا ها باتا باتا ياها ياها طاها طاها نون تا نون تا. This is ta and this is ta. Okay. نون تا. This is ta مدورة. Okay. Goal goal ta. This shape is uh, goal. Ha
या हा बा, या हा बा, बा हा अलिफ, बा हा अलिफ, बा हा मीम, बा हा मीम, दाल, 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 जीम, दाल, जीम, दाल, खा, दाल, खा, दाल, را، را، زاء، زاء، جيم، راء، جيم، راء، خاء، زاء، خاء، زاء. Okay, wassalamu alaikum. Wait for new lesson, next lesson. Allah Hafiz. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.